چھوہریں ہک ٻئے کوں فون کریندن، اڄ نا ایویں کر، اپݨا ہک ݙیہاڑ واسطے چیسٹ آلی ݙے چا، ٻئی کوں فون کیتا، میکوں جتی ݙے چا، اتھاں آ کے ٹراں ٻدھ مارے، بھئی اساں دنیا جہان دیاں پریاں ہیں پاپا دیاں۔ سمندر ہی ہے تاں کہیں۔ ایݙے ریسرچ واسطے انہاں۔ السلام علیکم دوستو، سارے امید ہے خیریت نال ہوسو۔ ڄلدے پئے یونیورسٹی، تہاکوں ماحول ݙکھیندے ہیں ٻاہروں دا، سردی وی ٻہوں ہے، باقی الحمدللہ فٹ فاٹ ہیں، تساں وی الحمدللہ خیریت نال ہوسو۔ تیاری کیتی کھڑے ہیں، ویندے پئے ہیں، اللہ مہربانی کریسی، ول ملدے ہیں انشاءاللہ شٹل آلی جگہ تے پہنچ کے۔ شٹل آلی سائیڈ تے ملتان والے بھرا ݙسیسو اے کیڑھا روڈ ہے، ٹھیک ہے، کمنٹ ہی لازمی۔ سنگت ٹر ٹر ہی تھک پئے ہیں، تے ٹردے ویندے ہیں، سردی وی ٻہوں ہے۔ ٹھڈ وی ٻہوں ہے، ٹردے ویندے ہیں، 2، 2.5 کلومیٹر دا سفر ہے۔ ول انشاءاللہ پوائنٹ آلی جا تے تہاکوں پہنچ کے ݙکھیندے ہیں اتھوں دا ماحول۔ پورا سورا شودا سارے ٹوپی پا ہوئے، مر پوسے۔ یا اے ݙکھاؤ۔ اے کھڑے مفلر پئی۔ ویندے پئے، ایݙے دوست آئے کھڑے یونیورسٹی دو۔ چکنے بچے ہی پچھوں دکھاؤ۔ ہاں، ٻال ہی کھڑے، ݙیکھو پچھوں ہر کوئی اپݨے کم تے لڳا پئے۔ سردی وی ہے، ݙیکھو ایݙو بھا والی ٻیٹھے رکشے والے۔ ݙکھا، اے ٻیا دوست کھڑے تھیا رومال کوں لے کے، ایکوں پالا ٻہوں لڳدے۔ دوستو، اے ساݙا یونیورسٹی دا شٹل آندا پئے۔ پہلا شٹل ہے، اساں ایندے اتے ٻہندے ہیں۔ انشاءاللہ یونیورسٹی پہنچسوں، ول بھراواں کوں ماحول ݙکھیسوں یونیورسٹی دا۔ سوہݨیاں سوہݨیاں چھوہریں۔ پچھلے دے ٻہندے ہیں، پچھلے، پچھلے۔ گودا یونیورسٹی دے گیٹ تے پہنچ آئے ہیں خیر نال۔ باقی موسم ٻہوں ٹھڈا ہے، کوئی نظر ہی نہیں آندا۔ اساں نکلے ودے ہیں، ٻیا شٹل ہی آ ڳئے۔ آخر پڑھائیاں کرݨیاں جو تھیاں ہیں۔ ٹرا استاد، دیر تھئی کھڑی ہے۔ اے نکے نکے ٻال ودن سائیکلاں کوں چھکی بلے چئی۔ ٹائم ہی برابر تھیا ودے۔ کھیݙݨ۔ ٻال سارے کھیݙدے ودن۔ ٹائم ہی برابر تھیا ودے۔ وعلیکم السلام۔ چھوٹے ٻال کھیݙݨ ویندے پئن ٹھڈ اچ۔ اساں پچھے سفر مریندے ہیں۔ باقی یونیورسٹی دا ڄاݨدے ہوسو، ملتان دی سب کولوں یونیورسٹی ہے جنوبی پنجاب دی، بی زی یو۔ ہاں، ملتان دی سب کولوں وݙی یونیورسٹی۔ اللہ انہاں کوں ترس ݙیوے، کوئی چھٹیاں ݙیون، سردی ہے، دل ہی نہیں آہدا کمبل وچوں نکلݨ۔ ٹھڈ اتنی ہے۔ باقی اللہ خیر کریسی، چنڳا ہے۔ بھلا اڳوں دا ماحول ݙکھیندے ہیں دوستیں کوں۔ فی الحال کیمرہ رکھیندے پئے ہیں، اڳوں دوستیں کوں چھوہریں دا ماحول شاحول ݙکھیندے ہیں۔ باقی یونیورسٹی دی زندگی دا مزہ ہی اپݨا ہے استاد۔ ایویں، ایویں، اللہ 4، 5 سال موجاں مارو، پچھے ونڄ زندگی دا فیصلہ ونڄ تھیندے کہ کیا کرنا، کیا نہیں کرنا۔ ہاں۔ استاد کلاس دے نزدیک پہنچݨ والے ہیں۔ اے جناح آڈیٹوریم ݙکھا سنگت کوں۔ سنگت، اے جناح آڈیٹوریم ہے۔ تہاکوں بیک کیمرے نال ݙکھیندے ہیں۔ او تقریب ہے۔ اے جناح آڈیٹوریم ہے، اتھاں یونیورسٹی دے سارے فنکشن وغیرہ اتھاں تھیندے وݙے وݙے۔ ݙیکھ گھنو، اے گڈیاں شڈیاں کھڑے نے۔ یونیورسٹی دا ماحول اپݨا ہے استاد۔ پروگرام لڳا پئے، شام اے شام سخن دا استاد۔ اے سارا ماحول ہے، ݙیکھو۔ ماحول ہے یونیورسٹی دا۔ اے ݙیکھو۔ اے استاد گابے شابے ودن۔ پئے ونڄ۔ ݙکھا سنگت کوں سارا ماحول۔ اے یونیورسٹی اچ فنکشن تھیندا پئے۔ استاد ماحول زبردست ہے الحمدللہ۔ اے ݙیکھ گھنو۔ استاد اے یونیورسٹی اچ ہر روزانہ ہک ݙو فنکشن لازمی ہوندن تاکہ ٻال شال خوش تھیندے رہون۔ ماحول ہے، اتھاں سٹال لڳے پئن، سردی دے چیزاں شیزاں وکدیاں پئن، جوان چاہ کھڑے پینن۔ آؤ استاد، اے اندروں دا ماحول ہے سنگت۔ الحمدللہ زبردست نظام ہے۔ چیک کرو۔ سرگرمی تو ہے، مگر آخری سرگرمی نہیں ہوگی، بلکہ ہم ہر سال اسی طرح یونیورسٹی دا ماحول چیک کرو۔ علم دوست سرگرمیوں کا انعقاد کرتے رہیں گے۔ ہم ہر سال اسی طرح اپنے ان طلبہ و طالبات کو اپریشیٹ کرتے رہیں گے اور ہم ہر سال یونیورسٹی دا ماحول چیک کر گھنو۔ ہݨ سنگت اساں اپݨی کلاس دو ویندے ہیں، استاد آیا کھڑا ہوسی، لیکچر گھندے ہیں۔ ول انشاءاللہ۔ اور تہاکوں کلاس دے نکلدے پئے اساں، باقی ول ملدے ہیں انشاءاللہ۔ تہاکوں ماحول ݙکھیسوں، ٹینشن نہیں گھنݨی پنجوں وی۔ اے ساݙے ڈیپارٹمنٹ ہے استاد، کامرس ڈیپارٹمنٹ بی زیڈ you the. Check کر گھنو۔ ماحول زبردست ہے۔ اے سنگت لائبریری آئے ودے ہیں۔ لائبریری آئے ودے ہیں۔ اور کتاباں ݙکھیندے ہیں۔ ماحول ݙکھیندے ہیں تہاکوں اڳوں۔ اچھا، کتاباں ہن اتھاں۔ پیا ہݨ انہاں بھرا دا پیکج لواوݨے، او لویندے ہیں۔ ٹھیک ہے نا؟ ماحول ہے سارا ݙیکھو۔ اڳوں بینک ہن بی زیڈ you دے، سارے برانچاں اتھاں ہی ہن، بینک وغیرہ جتنے وی ہن۔ بس ایہا ہے، سردی ساکوں اڄ ولیٹی ودی ہے چنڳی چنڳی۔ سردی اڄ ایویں ہے۔ کلفی بڑے ودے ہیں۔ کنٹین تے بکھ لڳ ڳئی ہے سنگت۔ اساں کہ چلو یاں شغل تھی ونڄے تھوڑا جیہا بریانی۔ ایکوں نا چیڑی والی بکھ لڳدی ہے۔ ہر 2 گھنٹے بعد بکھ لڳ ویندی ہے ساکوں۔ سردیاں ہے نا۔ کنٹین دا ماحول چیک کرو استاد۔ ماحول ݙیکھو۔ جوان کوں ٹھاڈی لڳی ودی ہے، کوں چاہ پلوینے۔ ݙیکھ گھنو نظام۔ ٹھڈ زور دی ہوئی۔ بس کا۔ یہ دوستو، بریانی آئی ٻیٹھی پئی ہے، جوان بریانی ٻیٹھا کھاندے۔ ماحول وی ݙیکھ۔ کھا کھا کھڑدی ہے۔ سنگت کھانے ہو تاں آ ونڄو۔ بس تاں۔ ݙیکھو، چاہ آ ڳئی ہے۔ چاہ ٻیٹھا پیندے۔ اوہ سردیں چاہ چس ݙینی ہے بندے کوں۔ بندہ دے بس کپ ہتھ اچ ہوئے پیا چاہ دا، ایویں نا پیر۔ ہاں۔ میڈم جی وی آہدی پئی ہئی، ہاں۔ سردی اچ مزہ پڑھائی دا چاہ نال ہے بس۔ جی ہاں۔ نال سنگتی ہووے تے نال چاہ ہووے۔ تو اے ݙیہدے پئے ہو، متاں سمجھی پئے ہو، اے جنگل ہے، جنگل نہیں ہے، بی زیڈ یو ہے۔ ہاں، اے ساݙی یونیورسٹی دا حال ہی وے، اتھاں نا صفائی ݙیہدے پئے ہو ایندی۔ بس حکومت چلدی پئی، اللہ خیر کرے۔ حکومت ہی دھکے لئی پئی ہے پاکستان کوں۔ اچھا، پاکستان اچ واحد ایہو شعبہ ہے ایجوکیشن ڈپارٹمنٹ، جتھاں ایویں سمجھو تباہیاں ہن، ساریاں بربادیاں ہی بربادیاں ہن۔ ایکوں نا لوگ بزنس سمجھی کھڑے، بزنس ہی۔ ایجوکیشن ڈپارٹمنٹ کوں توجہ نہیں ݙیندے پئے۔ جیڑھے امیر لوگ ہن، او تاں اپݨے ٻالاں کوں غیر ملک پہنچا ݙیندن۔ اتھاں پڑھائی کرویندن۔ اساں ہیں غریب لوگ، اساں ایݙے اتھائیں آ ترٹدے ہیں۔ اوہی ساݙی پوری سوری پڑھائی تھیندی ہے اتھاں۔ ہاں۔ پتے دی ڳالھ ݙسینے، اگر یونیورسٹی کوئی فنکشن وغیرہ ہووے، چھوہریں ہک ٻئے کوں فون کریندن، اڄ نا ایویں کر، اپݨا ہک دیوار واسطے چیسٹ والی ݙے چا، ٻئی کوں فون کیتا، میکوں جتی ݙے چا، اتھاں آ کے ٹراں بعد مانے وے اساں دنیا جہان دیاں پریاں ہیں پاپا دیاں۔ وݙیاں پریاں ہوندین، منگیاں پنیاں چیزاں پئی وجہ ہوندین، ݙکھا انہاں کوں سنگت چھوہریں۔ ساریاں منگیاں پنیاں چیزاں پا کے اتھاں ساݙے اڳوں ٹراں ٻدھن۔ ایݙے ݙیکھو، اے پاپا دیاں پریاں ٻیٹھن اتھاں، اتھوں ماء پیو پڑھݨ واسطے بھی ݙیندے، اتھاں ݙیکھو۔ پارکاں اچ ستیاں پئن، بوائے فرینڈاں نال ٻیٹھن، ماء پیو دا سارا پیسہ حرام کیتی ویندن۔ ݙیکھو بربادی ہے، اے سارے مظفر گڑھ، ملتان، پورے پاکستان دی بربادی کیتی پئے۔ سنگت، اے فیکلٹی دیاں کاراں کھڑیاں نا، ݙیکھ گھنو۔ متاں سمجھائے جو اے تہاݙیاں ہن، نہ، اے ساݙیاں نہیں، اساں پیدل آلے ہیں۔ اساں غریب بندے ہیں، حالی۔ اڄاں تاں پیدل ٹردے ودے ہیں۔ غربت اے تریڑا ݙتی پئی ہے ساکوں، ساکوں کوئی چھوہر ہی نہیں ݙیندی۔ کہیں نال چار چھٹیاں ودن، کہیں نال پنج چھٹیاں ودن۔ ساݙے کول ݙو ودے۔ متھر ہیں، کلے ݙو ودے ہیں۔ ٹر ٹر سارے حالات خراب تھئے ودن۔ میں کہ دوستو، تہاکوں اپݨی یونیورسٹی دے وچ بزی ہوئی سمندر ہی ہے، تہاکوں کہیں پتہ تاں کائے نہ ہوسی، ڄلو تہاکوں ݙکھینے ہیں۔ آؤ والا، تہاکوں اپݨی یونیورسٹی دا سمندر ہی ݙکھاؤں۔ اے سئیں، اے ݙیکھو، اے سمندر ہی وے، اتھاں دی چو وݙے وݙے مگر مچھ، وہیل مچھلیاں، ڈولفن دے سارے دل تاں میݙا وی آہدا کھڑے میں دھاواں، بس سردی ہے۔ ایں سمندر وچ دنیا دا ہر جانور، ہر قسم دی مچھلی پائی ویندی ہے۔ ہاں۔ جیں شکار کرݨا ہووے، اتھاں شکار راتی اندھارے وچ ملدے۔ اے ݙیکھ گھنو۔ ݙیکھ گھنو سنگت۔ اے ساݙی یونیورسٹی دا حال ہی وے۔ ہاں۔ اتھاں تباہ ہیں استاد۔ سنگت ایݙے۔ متاں تساں کوئی کوڑ ماری کھڑے نہیں، اتھاں واقعی مچھاں ہن۔ ٹھیک ہے نا، باقی ودن تھے۔ ونکو ونک تے پک ڳئے۔ آئے ݙیکھ گھنو ہݨ، ماشاءاللہ سارے پڑھے لکھے نوجوان ہو، فش پونڈ بایو بزی ہو۔ آؤ تہاکوں ݙوجھا دریا ہی ݙکھینے۔ اے سئیں دریا ہی وے۔ اتھاں شکار، ہاں، اتھاں شکار کرݨ جائیں آوݨا وے آ ونڄے۔ تاں اتھاں شکار زور دا لڳدے۔ اے پیر ساݙا سئیں ݙردے وے، چھانگا مانگا دا جنگل اچ آوݨ کیتے۔ اے سئیں بایو پارک دا چھانگا مانگا جنگل ہے۔ اتھاں سارا ریسرچ تھیندی ہے، ایݙے ریسرچ واسطے گابے ہی آیا ودن۔ ݙیکھ گھنو، اے ریسرچ کریندے ودن، وݙے اشارے کھڑیاں کریندے۔ باقی سنگت ݙیکھ گھنو نظام، اے چھانگا مانگا دا جنگل ہی وے۔ ایݙے اے ریسرچ واسطے انہاں ٻلی مار سٹی نے۔ سنگت ماحول زبردست ہے، اتھاں ریسرچ وݙے زور دی تھیندی ہے اتھاں۔ ݙیکھ گھنو۔ دوستو، امید ہے اساں اے محنت کیتی ہے، پہلا ولاگ بݨایا سے، امید ہے تہاکوں پسند آسی۔ اگر پسند آ ونڄے نا، ایکوں لائک کریسو، شیئر کریسو، سبسکرائب کریسو ساݙے چینل کوں، تے گھنٹی دے نشان کوں دباوݨا نہ بھلائے، کیونکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچے۔ اساں جیڑھی محنت کرینے، انشاءاللہ دوستاں کوں چس ہی چویسوں، اپݨی یونیورسٹی دی ماحول ہی ݙکھیسوں۔ انشاءاللہ تہاکوں اے ساݙا کوشش کاوش پسند آسی، پسند آوے تاں ول لائک کر ݙیوے انشاءاللہ۔